الرحمن الرحیم۔ میں سارے شوقین حضرات کوں خدمت وچ عرض کرینا، میرا سالانہ دنگل ہوندے ݙاݙا حسن شاہ بخاری، چنگی نمبر 1، پل واصل آلا، چاہ جمعے والے دے اتے کشتیاں ہوندیاں، جیڑھے جی یکم اور 2 کوں ہوسن، یعنی کہ جمعہ اور ہفتہ۔ اور نامور پہلواناں دا اشتہار چھپیا ہوئے سامݨے۔ برائے مہربانی کر کے میں پورے شوقیناں کوں دعوت ݙیندا پیاں کہ ایں میلے کوں آن کے تساں کامیاب کرنے۔ تساں شوقین لوک آون تاں پہلواناں دی حوصلہ افزائی بھی تھیندی ہے، میلے مالکاں دی بھی تھیندی ہے۔ بے شک۔ اور میرے دوستاں دے میرا نال پرخلوص تعاون ہے، اچھا تعاون ہے، بھائی دوڑ دا بھی تعاون ہے، نال پیسے دا بھی تعاون ہے۔ میں کشتیاں جو اشتہار اتے لین، انشاءاللہ تعالیٰ اے ساریاں کشتیاں کراں۔ انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اپݨے میلے دی ویڈیو پہلے بھی بھیجی ہے، ہݨ ݙوجھی ویڈیو بھیجیندا پیاں۔ میں پورے شوقیناں کوں دعوت ݙیندا پیاں، برائے مہربانی کر کے ایں میلے دے اتے ٹائم نال پہنچائے اور ٹائم نال اے کشتیاں تھیسن۔ حاجی الیاس دبئی والے، رفیق پہلوان رحیم یار خان والے، حاجی اکبر اصغر ملتان والے، انہاں دا تعاون ہے میرے نال ٻہوں زیادہ طور۔ اور تساں ٹائم نال پہنچݨے، میں انہاں تکڑے بندیاں دے تعاون گھن کے تے کشتیاں کرویندا پیاں۔ اور ملک علی کھوکھر صاحب دا بھی تعاون ہے میرے نال، میرے علاقے دا بھٹی صاحب ہن پئے، ظفر بھٹی صاحب، انہاں دا تعاون ہے۔ برائے مہربانی کر کے میں شوقیناں کوں ولا اپیل کریساں، ذرا ٹائم نال پہنچائے، میلے کوں تساں ہی آن کے کامیاب کرنے، ساری بھڄ دوڑ جیڑھی اساں کرنی ہے، اساں کر گھدی۔ السلام علیکم۔ ٹھیک نہیں؟